لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئاخىرقى باشتىكى لېكسىيەنىڭ داۋامى. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2021-يىل 10-ئاينىڭ 28-كۈنى. يۇقىرىقىنىڭ داۋامى نېمە دېدى؟ جۇڭگونىڭ ئۆزىنىڭ بايانلىرى بولۇشى مۇمكىن. لېكىن بۇ توغرىدا مەن ئەمەس، خەلقئارا جەمئىيەت ھۆكۈم قىلىشى لازىم، دېدى پىرېزىدېنت سەي يىڭۋېن. ئامېرىكا ياردەم قولىنى سوزىدۇ، ئالتىنچى، بەشىنچى. پىرېزىدېنت جو بايدېننىڭ تەيۋەنگە بەرگەن ۋەدىسىنى ئاقساراينىڭ سۇسلاشتۇرۇپ بايان قىلغانلىقى توغرىسىدا پىرېزىدېنت سەي يىڭۋېن مۇنداق كۆرسەتتى: مەن تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ ئۇزۇن مۇددەتلىك مۇناسىۋىتىنى نەزەرگە ئالغاندا، مەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، ئەگەر تەيۋەن جۇڭگونىڭ تاجاۋۇز قىلىشىغا ئۇچرايدىغان بولسا، ئامېرىكا ۋە باشقا رايونلاردىكى دېموكراتىك دۆلەتلەر ياردەم قولىنى سوزىدۇ. تەيۋەن يالغۇز ئەمەس. بەشىنچى، تەيۋەن ھەر قانداق، ھەر بىر ئادەم بولمىغان ئەھۋال ئاستىدا، تەيۋەن ھەر قانداق ھەربىي ياردەم بولمىغان ئەھۋال ئاستىدا ئۆزىنى قوغداپ قالالامدۇ؟ دەپ قويۇلغان سوئالغا سەي يىڭۋېن جاۋاب قايتۇرۇپ مۇنداق دېدى: ئىقتىدارىمىزلا بولىدىكى، چوقۇم ئۆزىمىزنى قوغداپ قالالايمىز. ئۇ يەنە تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئەڭ مۇھىمى، تەيۋەن ئەقلىي، ئىدىيىۋى ئوخشاشلىققا ئىگە دۆلەتلەرنىڭ قوللىشىغا ئېرىشتى. تەيۋەن يالغۇز ئەمەس. چۈنكى بىز دېموكراتىك دۆلەت، بىز ئەركىنلىكنى ھۆرمەت قىلىمىز، بىز تىنچلىقنى قىزغىن سۆيىمىز. ئالتىنچى، ئەستە ساقلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. پىرېزىدېنت سەي يىڭۋېن مۇنداق كۆرسەتتى: مەن خەلقنىڭ ئەستە ساقلىشىنى ئۈمىد قىلىمەن. مەن خەلقنى تېخىمۇ ئىتتىپاقلاشتۇرىدىغان بىر رەھبەرمەن. مەن خەلقنىڭ مېنى پۈتۈن كۈچى بىلەن بۇ تۇپراقنى، يەنى تەيۋەننى قوغدايدىغان كىشى دەپ ئېسىدە قالدۇرۇشىنى ئۈمىد قىلىمەن. سىئېنئېننىڭ بۇ مەخسۇس سۆھبەت پروگراممىسى تەيۋەننىڭ پىرېزىدېنتى جۇڭگودىن كەلگەن تەھدىتنىڭ ئېشىپ بېرىشى توغرىسىدا توختالدى ۋە ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەندە تۇرۇۋاتقانلىقىنى دەلىللىدى ماۋزۇسى ئاستىدا ئېلان قىلىندى. سۆھبەت جەريانىدا پىرېزىدېنت سەي يىڭۋېن جۇڭخۇا مىنگو دەپ ئېغىزغا ئالمىدى، بەلكى تەيۋەن دېگەن ئىسىمنى 55 قېتىم ئېغىزغا ئالدى. رەھمەت خانىم، سەي يىڭۋېن خانىم. شۇنداقلا ھازىر تەيۋەننى قوللاۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقىگە كۆپتىن كۆپ رەھمەت. سۆزىمىز ئاددىي، بۇ رەھمىتىمىزنىڭ ۋەزنى ئۇيغۇرنىڭ تەڭرىتاغىدەك سالماققا ئىگە. ئېغىزغا ئالمىدى، بەلكى تەيۋەن دېگەن ئىسىمنى 55 قېتىم ئېغىزغا ئالدى. ھەمدە سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى دەپ بىۋاسىتە تىلغا ئالدى. بۇنى سىئېنئېن تېلېۋىزىيەسىنىڭ مۇخبىرى ۋە ئاڭلىتىش پروگراممىسىدا سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى دەپ بىۋاسىتە ئېغىزغا ئالدى، دېدى. مەخسۇس پروگرامما ئىشلىگۈچى مۇخبىر ۋىيول رېپلى مۇنداق كۆرسەتتى: تەيۋەن، ئامېرىكا، جۇڭگو جىددىي مۇناسىۋەتلەر ۋەزىيىتىنىڭ مەركىزىگە ئىتتىرىپ كېلىندى. دىققەت، ۋەتەنداش! تەيۋەن، ئامېرىكا، جۇڭگو جىددىي مۇناسىۋەتلەر ۋەزىيىتىنىڭ مەركىزىگە ئىتتىرىپ كېلىندى. بۇ قېتىمقى مەخسۇس پروگرامما زىيارىتى تەيۋەن رەھبەرلىرىنىڭ يېقىنقى 2 يىلدىن بېرىكى تۇنجى قېتىم خەلقئارا تېلېۋىزىيە ئىستانسىلىرىنى زىيارەت قوبۇل قىلىشى بولۇپ ھېسابلىناتتى. ۋەتەندىشىم، بىر جۈملە، تەيۋەن كېتىۋاتىدۇ. دەرەختىن ئايرىلىپ يەرگە چۈشەي دېگەن غازاڭدەك ئۇچۇپ، لەيلەپ، ئۇچۇپ، لەيلەپ كېتىۋاتىدۇ. ئۇ ئۆزىنىڭ مەنزىلىنى تاپىدۇ. قەيەرگە چۈشۈشنى ئۆزى بەلگىلەيدۇ. مۇشۇ كۈندە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھالى نېمە؟ مۇشۇ كۈندە جۇڭنەنخەينىڭ ھالى نېمە؟ مۇشۇ كۈندە جۇڭگو خەلقى، ياكى ئەگەر خەلق دېيىلسە، تىكىلىپ قاراشقا پېتىندىمۇ، كۆندىمۇ، كۆنۈكتىمۇ؟ ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ئېيتىۋاتقان 1 مىليارد 400 مىليون خىتاي پۇقرالىرى ئالدىدا بېشىنى كۆتۈرۈپ يۈرەلەيدىغان ئىقتىدارغا ئىگىمۇ؟ بۇ سوئاللارنى سىلەرگە تاشلىدىم، ۋەتەنداشلىرىم. سىلەر ئويلاپ كۆرۈڭلار، بۇ سوئاللار توغرىمۇ، ئەمەسمۇ؟ ۋەزىيەت مانا شۇ يەرگە يېتىپ كەلدى. تەبرىكلەيمەن سىلەرنى، ئۇيغۇر خەلقى.